ودقن بأي يدور شيء وحي لغا حشون شري أو مانتا لغو فارا يا حيادي دمير كي يدنما دي أو لغا تغي أي لو فضل مانتا عليه رجي عايز يعني دمو حالي لغا كبار بلاك إلاي ور والله يا أبي لا أطلع إلي نركع أن إله سبحانه وتعالى كبق نحن مانتا هاي قليك يا نير أم الأول يا الكريم قرد دمر بات سدا ويا الشيكات مجرتي دولي وكلا بعين هاركا لبادي سجل السلام عليكم ورحمة الله تعالى وبركاته قلت وعلى ولا سلم مال حتى عاش عن جوكس وجوكس تشوكتها وبرنامج اللي في تيميتها عن قويك يا ريمها بشدة وطالع بكلاك ولا تبرت تدقر في يوتيوب وقولها يا عفتح بولدي ilaahay waxaan idin ka baryayaa cimri dheer iyo caafimaad iyo cibaado suuban goobkas iyo goorkasta joogtana waxaan ku rajaynayaa farxad barwaaqo iyo nimco dalkii hooyo oo nabadda Soomaaliyeed gacmaha is qabsata madax ku tidalahay meel daran u dhigo iyo ummada Soomaaliyeed qaranimada iyo dowladnimadeedii dib ula soo noqota waxaan maanta ka hadlaynaa dhaqanba iyo dhul shisheeye waa gabadh marwa ah oo ninkeedii fiidiyow ka duubaysa سوالي ذو حكومة مادا انتي قرشري بروح واجري وحكا عصاني برنامج وستوخسو قارا إلا سي شير قرس الواو وعي قرين مهيمة جانا لك سبسكرايب كساب فرق عم بريك سوون وطقوف قورا يلا صعدا الرماها بوشد يفتيمين تحي قوينكا عرقتي ذا كومنت كي يقول رك برنامج كلايك توقو درنا ايجا انيه مردرا مدى ايه بيها در رويني صوتنا لايك تا برنامج كواقو درنا وعن ربا إلا نستل تاقو برنامج آل فولحن Soomaalida xukuumaha maada intii qarjiray qurux ruux waa jiray waligeeda gabadh iyo nin iyo reer isqaba waxa reera adduunka dhisan gaal iyo islaam ba guri waxa weeye yala khiyaaq iyo macaan iyo qamshax qamshax joogta ku dhisan ma jiro wala isqaniinaya oo la isqabsanaya oo timaha la isku dhigaya oo wala isu booteynaya oo wala iskhilaafaya oo masayr baa imanaya oo wax kala imanaya oo wala isqoonsanaya bini aadan baana loo yahay laakiin waxa cajiib ah oo dhaqan cusub ku ah ummada Soomaaliyeed eegay in reer dhisan khilaafkoodii baraha bulshada la keeno waana badownimada iyo doqoniinada iyo diin la'aanta iyo damiir xumida inagu cusub ee ummada Soomaaliyeed ku soo korodhay wax badan oo laga xushoon jiray maanta oo lagu faara ninkaasi gurigiisu buu joogaa islaantiisu uu la hadlayaa gabadh uu adeeg u yahay gabadhan uu guursaday iyadoo caruur hore wadata caruur kale u dhashay ee iska khilaaf waa imanaya bal idinku ceebtan iyo cibaaradan iyo lama aragtan iyo lama maqashan bal idinku waxaan eega hadha waxa la oranayaa ana gelayay gabadhaasi ninkeedii bay duubaysaa oo baraha bulshada soo dhigto fadhigu joogaa iyadii buu la hadlayaa waa umuuro khaas ah oo aan loogu talagelin in xitaa darisku ay maqlaan ani mina shaydaan rijim taree walaal ah bay waxaan tahay baa taree mali tak bay aa waday maqan tahay shay ka hor ay la fadhiyo naanta aniga rigi caayis yaan dhan waxa leeyahay rag warra bilay kale war wallahi oo bilaa otla inayna raka aan ilaahay subhanahu wa ta'ala ka baqna xan maxaa hayqni gelin yar maani yar lagu dhani ka gelin yar oo maxamed abaa uu ka wada asaan naga xun bas ay soo baxday ayda inta haday soo baxay maxaa buu buuriyay abaa san wax maad buu buuriyay kana maxaa kali ka warnaaya wa umuru hoos ugu wax nin iyo naagtiis iyo caruurtiis iyo gabadhu adeerka uu aha ka dhaxayay wi fiidiyo ba intay qaaday kaamiray fadhigay fadhidaanikii baa u duubaysa nigaasi gabadhu adeer u yahay buuxanaantay iyadu waxa leedahay gabadha aniga dhalay waxa weeye anigoo gabadha wataaba kuula imi gabadhii hayga maage taan horta waxaan arki jiray adeerro aabayaasha aan ka dhicin dalkeenu markuu burburay gabdho badan oo caar mala ah oo ubad wata oo waxa weeye ninkii ama ka dhintay ama dagaaladu ku dhintay ama ay kala tageen baa intay nin kale guursato ubadka loo korin jirayo caruurtiisoo kale kasoo qaadi jirayo balaayadan qurbaha taalla iyo bacyile dadku isma bedelay dadku waa dadkii une balaayadan qurbaha taalla iyo masiibooyinkan iyo waxa weeye warxumatashiilkan
يضمر كان يحوي رجل اللي سكت هاجي يأوبت كان فرط الطيارات كان لقد جاي أنا ما فهمي مين بحكي خلطيني سبب تقوين واحد أنا قوي ما ريا أنا بعدين تي إلهي ولا جت جاي ده كان كي ولا جت جاي ده كي الضمير بيراي هذا كيسا قبل تنو قرصته وحيلا هذا السوشيال ميديا حكي نحدي سو حكي هذا من كي جاوا حكي لا ريا قبل نيدا إنا لله وإنا إليه راجعون يا نين تبوتي تبوتيه وعيسى باوح مغلي نين باني قور سري نين باني قور سري أو حكدا يبو مغلي مركز يقار ما سيد الله قاعد قال حبون تقاضي لنا عاد سوق طول نع على الخسارة نفتو بس كقال أدون كم بويرين نين وحكي راد يكون على الماي سوشيال ميديا قبل تسافر يسطو وحلا رهاي نين كيجو يا مركز عنو حاجة بقولنه وقول كعب عيو سولي كتجيو واتوكل اقول لك قبل لا ينقى باي دين باي ناس ما حيوان بكشكينيسا ما هيك هالنساء وحان اي كو الرمس السوشيال ميديا لفد دوا معي دين اسلامي دين قال ما هيك هالنساء وقبل ابها وها وبحلها ويسرها انو كقدمون يعني ايمان لايدي يا دين لا انت هالكاس مرسا ترى لما كيدوا يبطوا بيساوا يا محمد سمي ما لقى الربيع النجوم أنا إسح محمد حكوا كل حي واي ما حكوا كل حي محمد أنت معاتي معاتي مجهزين ده لجارة هدا ودي ويدا أنا مطير أبا يا لبدي مزرعة ما حد بيسار هاد قبل دوار عينة سواد أفلق وارتو كريا وارد عينة سواد أفلق دين هي ساية وعنق أذق المها قال لم يدل قبلها صار طيل الله هذا هذا هاي مختار ما محاو قيسي قف نيك هلا وماشي فردي يضمر يحمل لما ركسل إنسان بمعنى مسؤولية ضمر كي ماشي كبح طو أدي ناقط هذا محاط بناء هذا فردي وإذا هذا الكين أدي ناقط هذا مركز وإذا هذا إنسان ما عاد بناء هذا كل إنسان يحق لي فردي فردي ده وضو إنسان مكيو قيل لي وهو هذا هاي نكاس محلقة يا با مكرر إنسان عيبتي سأنا ومانا أوين فيديو كني سوشيال ميديا ودار فيسبوك يوتيوب تيك توك سناب شات مساو يا عيا ما أهمك الكوبات يا أنت ندعو واتلو أمرك أفراد أو جبر نك هذه سلا أضو بس قولكي يا ماشي لغو أسترنا إنك عبتي سايو وأنك سكاجي أو كاو ورموي جبردو نك هو بو يا هو لا سبحانه وتعالى بقرآن سكوش يوم يتكلم بتكلم عن هو وقد جاي وأسكوكين أستر يقول له لي سبحانه وتعالى بل هو قاعد يكوّر ما كوّر، أديه قوله ما يقيل له يهرب كأني ياد كمان ديسا ستاول ده ما يقال ده صح خطر، ديسا هو حاطله، أمريكية مغلوبين، هو أفكا أتاو كده تاجش، وناحية هذا كدوب تكوّر، مختار ما حافري لما تسعى لف في كتائب المها جورج لغاير هبا، المها جورج محمد. سمايا هذا ما ليس إن بنانك لقى كيري بنانك لقى ما كيري سمايا محمد رنتا كوشي جايا إن عاد تدوين محمد وسمايا إن دعتك كيرت تدوينها كويسين يا بافك هذا صوم مري تدوينها مرك تلبس بس قبطن معها تدوينها كويسين سمايا لو قولوا أدر ويا قولوا جل على شيء سوشيال ميديا مرة حس خمسة أذيك وقرر وطا محا نكو كان كوعين كي مرة كعيا ناقة واحد شنو كوعينا أو رياض لسان يونين يا ناس كبروا قوبيا يقبض عرم الآ أو نكهة الجرس توه بدل كريان عارك كرين أو عن هاي راح يسان أو يو كريه ودي سوق بي نكي الدعان جا لو رجلي مستحيل أنا حيل أنا هاد بقى فايدة سريعة ولا خسارة بحالي ما كانوا كوجي عرم الآ نروح يسان إيك نرشي يترن كي ومتى الصومالية بحيت على رضا عالمية هاي يضمر باتشر ترن كي حتى ومتى الصومالية رضا عالمية وحلو كان حيرا نسوق خد دودا ناق المواطن سيولا كريسا سيدا نادوغ ما داقس بعض هاي ستا ما حنانا عرورتا هاي ستا ناق عيال هاي ستا محاق كوكي لنا عاكلانا ناقا واحد شراكو عوينا او ريب نسان يقبر او دلوك كورينا او مستقبل بمعنى هادي اي نيكا لاتقان وحي عشر كويا لو حوينا نيكا لها قوسن تمو اللي بنا آدم بقى ليا هايو وعلى يري عند برتاي ميل فدي مايسه قبل تقول انه رجع الدنيا صامرتي ايجي
حوي معاي في النولش صارك تي ميل فدي أو بريس يبغى استقبل وتلاقي ده سلام وتشيف صو إيه جي شيطان باكرة يا عرض من الشيطان إبليس باكرة وإله هيورتي سب الله كو قاضي إنه ابن آدم كيسب في ضمير يوم إله كان أقدم بيا يا حلي كان لو قتشلو يو سبان كان لو قتشلنا وسبب في ضمو مركي قبل هذا الكورسته أو إيش دور تو ترى نهاية البراية كودي علاي وتسينا قلناي يا لكن وحوي ويسال إيش كود دورته قارب بدي دمبا حلي ماي سن إسلام هن حلي كذا تمو يا تمو وباشال بيكو عنني يعني تيري كذا قال هاي دو ثوا ولا كذا كذا سمايا نات كأنتي ما إسكو كين هاي نكرادي يا سمايا سمايا أنا دلي أنا شلي وتأيي ما تأدي مفهمتي هذا ها هذا فضت واضح أرضي دواي إسكول أي دقتا دبعت دو غرو كهاي ستة هذاي سوشيال دو شكت واي وخلم تا هاد ديران كلاي مرور بخلاي كران كولا هذلي هاسان كولا هذلي محمد إلمهان هذه قمت دلين ولا لو أنا شلي إسكول سنة أنا قو تا إلمهان كغور سني كلمة داسا وحي تهاي خلت وينسي إن أبيه إلمه سي لكري هذا قمت دلين إلمه أو ده فديا نكي أو شو ده يهالو أرضه ولي ولا طوي قبل ده يقبض كا قبل ده أتجوشتيد قبض كا إذا شو قبض كا جي بمعنى عابر وتجويس هذا اللي كم جديد وبصر حمو وعتقل حمو ودين الآن ناق نكيد طويس وقولوا يسدح فريا بده كله هلا يا براه طبعا كيس قبل ده نسيت الأوراق مية نكا باس بريكو كورسنا يا وعي خلي تجيو عرني ويلي لعبتي شي عدي ما هو غيري ونيكا سوحو كولا هذي يوحا استرادان ليني ناكس خباتينو بريبات كي يشيل لها يدين وهذي المدى اللي هو ذاك ايه او الضوبية اللي هذي الضوبية يقف في الضوبية كاميرا يستوى هذي بريتو نيكا كوكوسر ايو او كوكوسو هنباسا يوالي اللي ديوح دوبي شلتبع طاق ناك نيكا دي كاميرا لده بتاقا اللي نيكا لعبتي سا يوحو يهي يهذا الكيسة يوحى إسكواي سنة لو موجن هذا النوويسية نك عاد بريتو إلى فردي ما يصير نفلي يبعتها يا بريكو كوسري مسوا وحول ما لني أريد أنو مشي لسود تجيو معناها قبلها عرم الكاء ورمبا ونلوش وضرب قد بدو نجوردو أنا ما فهمين المهيج كار قبلها وين وات فانكوره وات كار لا هذا قبلها وراني قبلها ما أنت بتو سارة أنت فانكوره تام حمد أدي ما كرهتا أدي ما كرهتا معكوا قايسا معكوا قايسا سميع ولا وهذا قبحهم كان جار حلو ديو كبرنا صادو من لها تيجي لها هذا البولية كبرنا يقعد يا معن كان يقعد يا ولا في دوب يكذب بس وكا وارهرب أو يا كله مركب الدين تلاقى تقو أو تكان كلاقى تقو أو تدبر دلقى تقو أو شرف كلاقى تقو إيجي أو قفك حتى حب حتى قف مجا عفام الكيسي ريلكو إلى لينشري دين تسو إلى لينشري مجا يشرف تسو إلى لينشري ماله قطع قور كي ما بحط خاير نقطة قور كي إلا يسقور صدو بام الله يسقود عين با حسنا دور برايا ده نعم مي كامل خد بقعته إيمان كالله كقاد يا روحا والله وبالله إحنا يا ده بس كتير جبل حسنا صور الدم كم بابا عيو وريوحا إيجي أما تكو آخر السكتر لم تقولوا فتاه ولا ما كي رواية دخلوا صدون مر هذا إنه سوشيال ميديا يكون دعوانا إنه رير جورجو ده إنه كده دعوانا إنه نرشي وما تصوماري ودن سوشيال ميديا تلا أحا وحا كيرينا وشياطين إبليس إيو إيما لاويان يدر حانسا وطرق وما تصوماري ده سورتي ده أنو هرا نشي قبلها صوماري ده عارم لك عاد بارولة تقالا ميان نوشو ذات بلو سور جيدا مركي مقلو وايين ناقي كوعوين كاها ينوكي شايدين تاها ناقي دوني ناياها القرسان ينوكي دوني ينوكي ينوكي اسكاد دايانوس فرحميان مركي يوركو دي دي نوشو دي بالا بابي انايا كماركستو عارمالا مركي فيديو قاد داوتو نكا هادل كيسا داوع بغن قريا نكاستو روينو قبل قرسان ناكتا وحدو بيسا مركو اركو وسي عاريا إنا لله وإنا إليه راجعون سير شركة البرنامج كا وافتي متحد قوي كاريما برشا واحد يا مغنى ذا بقى
يكالي يكالي هواريغا يكالي كشكلابتاي غسوق ابو هواريغا يكالي خير يا بركه ادريسني. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.